ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىساق 2020-يىل 8-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەمدىلىك سىلەرگە يەتكۈزىدىغان خەۋىرىمىز، ۋەتەنداش، قىسقا خەۋەرلەر. ئاخىرلاشتۇرغۇچىلار ئوتتۇرىغا چىقتى. يەنى جۇڭگو كومپارتىيەسىنى تىنجىتقۇچىلار، ئاخىرلاشتۇرغۇچىلار ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكا ئۈزۈل-كېسىل مەيدانغا ئۆتتى. يەنى جۇڭگو بىلەن قارشىلىشىشنىڭ ئۈزۈل-كېسىل مەيدانىغا ئۆتتى. مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە. 8-ئاينىڭ 14-كۈنى يۇتۇب، ئاپتورى ۋېن روڭ، بوشلۇقى. ئېكراندا تۈگەشتى ۋەندەللا. يەنى بۇنىڭ مەنىسى جۇڭگو كومپارتىيەسى تۈگەشتى ۋەندەللا دېگەن خەت پەيدا بولدى. 8 سائەت ئىلگىرى. تېز ئوبزور. ئازادلىق ئارمىيە تەيۋەن بوغۇزىدا گۇئام ئارىلىغا يېقىن يەردە ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. تەيۋەن ئارمىيەسىنىڭ ئىچىدە كوممۇنىست جاسۇسلىرى ئارقا-ئارقىدىن تۇتۇلۇشقا باشلىدى. مايك تەيۋەننىڭ سابىق مىنىستىرى، كەچۈرۈڭلار، ما يىڭجيۇ مۇنداق دېدى: دەسلەپكى ئۇرۇش دەرھال ئاخىرلىشىدىغان ئۇرۇش. دەسلەپكى ئۇرۇش دەرھال ئاخىرلىشىدىغان ئۇرۇش. خۇ شىجىن مۇنداق دېدى، كەچۈرۈڭلار. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار، تۇيۇقسىز ماشىنا كېلىپ قالدى، غەۋغا سېلىپ. تېز ئوبزور. ئازادلىق ئارمىيە تەيۋەن بوغۇزىدا گۇئام ئارىلىغا يېقىن يەردە ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. تەيۋەن ئارمىيەسىنىڭ ئىچىدە كوممۇنىست جاسۇسلىرى ئارقا-ئارقىدىن تۇتۇلۇشقا باشلىدى. ما يىڭجيۇ مۇنداق دېدى: دەسلەپكى ئۇرۇش دەرھال ئاخىرلىشىدىغان ئۇرۇش. خۇ شىجىن، جۇڭگو يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ تەھرىرى مۇنداق دېدى: تەيۋەننى بىر نەچچە سائەت ئىچىدە ئىگىلەيمىز. گو باۋشىڭ. ئاپتورى گو باۋشىڭ، 8-ئاينىڭ 13-كۈنى يۇتۇب. قاتتىق قولغا قاتتىق قول بولۇش. ئامېرىكا ئارمىيەسى يادرو قوراللىرى سەپلىگەن ھەربىي ئايروپىلان تەيۋەن بوغۇزىدا پەيدا بولدى. كومپارتىيە ئارمىيەسى پۈتۈن ساھەدە ھەربىي مانېۋىر قىلىپ، ئارالنى تارتىپ ئالماقچىمۇ؟ ئامېرىكىدا جۇڭگو كومپارتىيەسىگە قارشى چوڭ سەكرەپ ئىلگىرىلەش باشلاندى. ما گەپ قالتىس گەپ ئىكەن، ۋەتەنداشلار. ئامېرىكىدا جۇڭگو كومپارتىيەسىگە قارشى چوڭ سەكرەپ ئىلگىرىلەش باشلاندى. مىڭجىڭ ئاخبارات سەھنىسى، 8-ئاينىڭ 13-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. نيۇ يورك ۋاقىت گېزىتى. جۇڭگو ئەمەلدارلىرى ئۆيلىرىنى، ئىمارەتلىرىنى سېتىشقا باشلىدى. زىلزىلە. ئامېرىكا جۇڭگو قىلىچنى غىلابىدىن سۇغاردى. ئامېرىكىمۇ جۇڭگومۇ ئوخشاشلا قىلىچىنى غىلابىدىن سۇغاردى. ياكى جۇڭنەنخەيدە ئىچكى كۈرەش باشلاندى. ھالقىلىق پەيتلەر. 8-ئاينىڭ 13-كۈنى يۇتۇب. ئاخبارات، 8-ئاينىڭ 14-كۈنى. ئازادلىق ئارمىيەنى زىلزىلىگە سالدى. ئامېرىكا كالىفورنىيە ھەربىي بازىسىدىن قويۇپ بېرىلگەن راكېتا غەربىي تىنچ ئوكيانغا يېتىپ كەلدى. ئامېرىكا جۇڭگو بىلەن ئۇرۇش قىلىشتىن قورقمايدۇ. ئۇرۇش بولىدۇ. ئامېرىكا چوقۇم غەلىبە قىلىدۇ. 8-ئاينىڭ 12-كۈنى يۇتۇب. ئاپتورى ئاخبارات، شىنۋېن. تۇيۇقسىز يۈز بەرگەن خەۋەر. ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى بىلەن ئىسرائىلىيە دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتتى، ئالە شەرىڭ. بۇنىڭ كەينىدىلا سەئۇدى ئەرەبىستاننىڭ ئىسرائىلىيە بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشىنى مۆلچەرلەنمەكتە. 8-ئاينىڭ 13-كۈنى ئاپتورى جىددىي خەۋەر، يۇتۇب. بۇ بىر يېڭى يۈزلىنىش، قالتىس يېڭى يۈزلىنىش، ۋەتەنداش. ئوتتۇرا شەرقتە ئىسرائىلىيەنى ئېتىراپ قىلىش ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى، ئۇنىڭ كەينىدىلا سەئۇدى ئەرەبىستان ئىسرائىلىيەنى ئېتىراپ قىلىدىغان بولسا، دېمەك، ئوتتۇرا شەرقتىكى 60-70 يىللىق پاراكەندىچىلىك شۇنىڭ بىلەن ئاخىرلىشىدۇ، ۋەتەنداشلار. بۇ يەردە ئالدىنقى شەرتنىڭ ئۆزىمۇ نېمە ئىدى دېسىڭىز، ئوتتۇرا شەرقتىكى ئىسلام دۆلەتلىرى، ئەرەب دۆلەتلىرى ئىسرائىلىيەنى ئېتىراپ قىلىش. مانا ئىسرائىلىيەنى ئېتىراپ قىلغاندىلا ئوتتۇرا شەرق ھازىر بۇ توغرىدا دۇۋى تور بۈگۈن ئەتىگەندە نېمە دەپتۇ دېمەمسىز؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرا شەرقتە ناتو، ئوتتۇرا شەرقچە ناتو قۇرۇپ چىقماقچى بولدى. دېمەك، بۇ زور غەلىبە. قوللايمىز. سەئۇدى ئەرەبىستاننىمۇ قوللايمىز. ئىسرائىلىيە بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشىنى، شۇنداقلا ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنىڭ ئىسرائىلىيە بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشىنىمۇ قوللايمىز. ئوتتۇرا شەرقتە خاتىرجەملىك پەيدا بولسا، ئاندىن جۇڭگونى ئەدەپلەيمىز، ۋەتەنداشلار. بۇ تۈگىدىمۇ؟ ئەمدى ما خەۋەرگە دىققەت قىلىڭ جۇمۇ، ۋەتەنداش. مەن ئۆزۈم ناھايىتى ئىككىلىنىپ قالدىم، ئىككىلىنىپ قالساممۇ سىزگە ئېلىپ چىقتىم بۇ خەۋەرنى. نېمە دەيدۇ دەڭ؟ ۋەزىيەت جىددىي ئۆزگەردى. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ لىن جىڭيۈې ھۆكۈمىتى سىياسىي ئۆزگىرىش قىلماقچى بولدى. بېيجىڭ بۇ قېتىم قېتىپلا قاراپ قالدى. گەيبيەن. بېيجىڭ بۇ قېتىم قېتىپلا قاراپ قالدى. دېمەك، لىن جىڭيۈې ھۆكۈمىتى ئېمبارگو قىلىندى 7-كۈنى. 8-ئاينىڭ 7-كۈنى، بۈگۈن بىر ھەپتە ئۆتكەندىن كېيىن، لىن جىڭيۈې شياڭگاڭ، يەنى خوڭكوڭ مەمۇرىيەت ھۆكۈمىتىدە بۇنداق ئۆزگىرىش بولىدىغان بولسا، قالتىس گەپ بولىدۇ، ۋەتەنداش، بۇ ئۆزگىرىش. چاتاقچىمۇ بۇنىڭ كېيىنكى نەتىجىسى؟ بۇ خەۋەر كىمنىڭ خەۋىرى؟ سىلەرگە بىز مەن داۋاملىق سۆزلەپ تۇرىدىغان جاڭ سىنجى ئەپەندى. بۇ جاڭ سىنجى ئەپەندى كونكرېت راست خەۋەرلەرنى سۆزلەپ تۇردى. مۈجمەل سۆزلەيدىغان ئادەم ئەمەس. لېكىن بۇ خەۋەردىن مەن ئۆزۈم ئىككىلىنىپ سەل تەمتىرىگەندەك بولدۇم. بۇ كاتتا گەپ. ھازىر لىن جىڭيۈې شياڭگاڭ مەمۇرىيەت ھۆكۈمىتىدە بىر ئۆزگىرىش، بېيجىڭگە قارشى كەيپىياتتا بىر ئۆزگىرىش بولىدىغان بولسا، بۇ قالتىس گەپ بولىدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. جۇڭگو ئامېرىكا ئۇرۇش قىلىدۇ. مەخپىيەتلىكنى ئاشكارىلاش. ئامېرىكا جۇڭگو ئۇرۇشى شى جىنپىڭنىڭ بېشىنى ئاغرىتىدىغان ئىش. ئامېرىكا ئارمىيەسى ئاللىقاچان جۇڭگو ئارمىيەسىنىڭ رادار سىستېمىسىنى ئىگىلەپ بولدى. ئاپوللو ئاخبارات تورى 8-ئاينىڭ 14-كۈنى يۇتۇب. 4 سائەت ئىلگىرى يېرىم كېچە سائەت 2دە بېرىلگەن خەۋەر. مۇستەقىل خەۋەر. نيۇ يورك ۋاقىت گېزىتى ماتېرىيال پاش قىلدى. شى جىنپىڭ، لى جيەنشۇ، ۋاڭ ياڭ ئائىلە جەمەتىنىڭ شياڭگاڭدا، خوڭكوڭدا 1 مىليارد 500 مىليون دوللارلىق كۆچمەس مۈلكى بار. ئەنە، شەرم. دەل مۇشۇ ۋەزىيەتتە كۆرۈڭ ئەمدى. 2012-يىلى، يەنى شۇ نيۇ يورك ۋاقىت گېزىتى ئېسىڭلاردا بولسا كېرەك. بىز سۆزلىمىدۇق ئۇ كۈنى ئۇنى، لېكىن باشقا مەتبۇئاتلار بىلەن خەۋەرلەرنى، خەۋەر تاپتىڭلار دەيمەن، ۋەتەنداشلار، شۇ ۋاقتىدا پاناما ھۆججەتلىرى دەپ بىر ھۆججەت ئېلان قىلىنغان ئىدى. بۇنىڭدا جۇڭگو كومپارتىيەسى، جۇڭنەنخەي رەھبەرلىرىنىڭ خىيانەتچىلىكى قانچىلىك، ھەممىسى پاش قىلىنغان ئىدى. شۇ ۋاقىتتا مۇشۇ ئادەملەرنىڭ ئىسمى بار ئىدى. ھازىر ئەمدى نېمە دەيدۇ؟ دېمەك، ئۈچ ئادەم، لى جيەنشىڭ، يەنى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ باشلىقى، ۋاڭ ياڭ، سىياسىي كېڭەشنىڭ باشلىقى، شى جىنپىڭ، مۇشۇ قاتارلىق جۇڭنەنخەي رەھبەرلىرىنىڭ شياڭگاڭدا 1 مىليارد 500 مىليون دوللارلىق كۆچمەس مۈلكى ياكى ئۆي ئىمارەت مۈلكى بار ئىدى. ئازادلىق ئارمىيە تەيۋەن بوغۇزىدا ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدىغانلىقىنى جاكارلاپ، بىر كۈندىن كېيىن ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى تەيۋەن ھاۋا بوشلۇقىغا كىردى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 14-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئازادلىق ئارمىيە تەيۋەن بوغۇزىدا زەربە بېرىش، تەيۋەننى قورال كۈچى بىلەن بىرلىككە كەلتۈرۈش سىگنالىنى چالدىمۇ؟ 8-ئاينىڭ 14-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ گەپلەر بەك جىددىيلىشىپ كەتتىغۇ، ۋەتەنداش. باشتا ئېيتتىم مەن سىلەرگە ۋەزىيەت توغرىسىدا. ھازىر سىلەر بىلەن مۇھاكىمە قىلىمىز، كەچۈرۈڭلار.